هي تمام سندي استاد سروان اجي شفيون ستيو جيڪو استادن کي عرض ڪري رهيو آهي ته توهان سب بوٽ پائي توهان پنهنجي ناري استاد زندہ باد زندہ باد استاد جاگیا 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 استاد استاد جي امن جو سلسلو جاري ۽ ساري آهي هي وقت استاد پهچي رهيا آهن استادن جو سلسلو اتي اچي رهيو آهي هن وقت اسان کراچی پریس کلب تي هي احتجاجي مناظر تانکي ڏيکاري رهيا آهيون هي توهان ڏسي رهيا آهيو هي توهان ڏسي رهيا آهيو هي عارف قريشي تان ڏسي رهيا ٽنڊي مامن خان جو جنا مطالبہ کھٹرا ہی نہ جنگ اسانجي جاري رهندي جنگ اسانجي جاري رهندي جنگ اسانجي جاري رهندي جنگ اسانجي جاري رهندي زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد استاد خاطر جيڙو آ استاد خاطر جيڙو آ ان وقت اسان کراچی پریس کلب تے موجود آهيون ۽ استادن جي آمد جو سلسلو جاري آهي پر صرف هڪ ڏک جي ڳالهه آهي جيڪي استاد سوشل ميڊيا تي جيڪي هاءِ گوڙا مچائي ڏني ته استادن جي خاطر روڊن تي نڪرو استادن کي پنهنجا حق وٺي ڏيڻ لاءِ ڪو ڌڻي سائين آهي جڏهن اڄ ڌڻي جاڳيا آهن ته استاد پنهنجي گھرن ۾ آرامي آهن ادا ايئن پنهنجا حق وصول نه ٿيندا گھرن ۾ ويهي آرام ۾ ويهي پنهنجا حق ڪون وصول ٿيندا ان جي لاءِ جدوجہد ڪرڻي پوندي روڊن تي نڪرڻو پوندو پنهنجا حق پنی ناهن وٺڻا پنهنجا حق چھني وٺڻا آهن چھنڻ جي لاءِ توهان کي پنهنجي گھرن مان نڪرڻو پوندو ان جي لاءِ سنڌ جي شعور سڀني استادن کي جيڪي ان وقت اسڪرين تي ڏسي رهيا آهن هي انهن جي لاءِ خاص پيغام آهي خالي سائين منجا سوشل ميڊيا تي وئي پوسٹ ڇڏڻ سان اسان جا استادن جا انيڪ مسئلا آهن جيڪي مسئلا حل نه ٿيندا ان جي لاءِ اسان کي گڏيل هڪ لاءِ عمل جوڙي پنهنجي هن شعر قائد حاجي شفيع محمد سٺيو ۽ ان جي ساتھين سميت جيڪو اڄ هتي موجود آهن سڪندر جتوئي عبدالجبار کوسو ۽ ٻيا بہ کافي دوست هتي موجود آهن اسان سڀي سنڌ جي استادن کي عرض ڪنداسين ته پنهنجي گھر ۾ ويهڻ کان بهتر آهي روڊن تي اچو پنهنجا حق پنڻ سان نه ملندا اسان کي پنهنجا حق چھني وصول ڪرڻا آهن هن وقت کراچی پریس کلب تے استادن جو سلسلو اچھی رہا ہے جو استاد جاری آئے
आस्ते आस्ते उस्तादन जो सिलसिलो इन वक्त प्रेस क्लब से पहुंची रो है। ये तुम मंजर ऐसी रहा हो।